فرمائي ٿو شهباز شهسوارم پرواز قدس دارم. مان شهباز آهيان، قدس منهنجي پرواز آ. شهباز شهسوارم پرواز قدس دارم جانا شڪار آرم مستي الست هستم. جانا شڪار آرم مستي الست هستم. حضرت قلندر شهباز وقت جو ڪامل ولي آ، شريعت جو پابند آ، طريقت جو ڄاڻو آ، الله جي پيارن ۾ ان جو شمار آ. جيئن چوندو هيو تيئن ٿي ويندو هيو. قلندر لال شهباز سفر ڪري ڪري پنجاب مان ٿيندو ٿيندو سنڌ جي سرزمين سيوهڻ تي اچي پهتو آ. پنهنجا فقير فقرا به گڏ آهن. سيوهڻ جي نگريء ۾ هڪ جڳهه تي وڃي ويٺو آ. رات جو پهر ٿيو آ. قلندر شهباز پنهنجي ذڪر فڪر ۾ محو آ. سامهون گناهن جو اڏو آ. ناچ گانن جو آواز پيو اچي. صبح ٿيو آ. فقير ويا سيوهڻ ۾ ڏسڻ ڇا آهي. سڄي رات انهن اسان جي ننڊ ڦٽائي آ، آهي ڪهڙي شيء؟ ڏسن ته سڄو پاڙو هندن جو آ، غير مسلمن جو آ، ٻه ٽي گهر مسلمانن جا آهن. پڇا ڪندڙ اسان ته هتي آيا آهيون، اسان جو مرشد آيو آ، پر مون کي ٻڌايو ته هي ڇا جا ناچ گانا ها، رات اسان جي ننڊ حرام ٿي وئي آ. ته انهن مسلمانن چيو ته فقير توهان هتي الائي ڪيئن آيا آهيو، هي ته بدڪردار عورتن جو اڏو آ، اتي ماڻهو ايندا آهن، گناهه ڪندا آهن، شراب پيو هلندو آ، سڄي رات ناچ گانا هلندا آهن، مهرباني ڪري توهان هليا وڃو ته سٺو اٿو. فقير موٽي آيا. قلندر شهباز کي عرض ڪيو ته سائين هتان ڪنهن ٻي جڳهه تي هلون ته بهتر آ، ڇو ته هتي هڪڙو برائي جو اڏو آ، سڄي رات اسان ننڊ نه ڪئي آ. قلندر شهباز ٻڌي فرمايو ته بابا خدا حڪم ڪيو آ ته هتي وڃو، ان برائي جي اڏي کي اسين ختم ڪنداسين. هاڻي هتان ڪاڏي وڃڻو نه آهي، اسان جو مرڪز مدفن هيء جڳهه ٿيندي، اسان جو روضو هتي ٺهندو. سائين ٺيڪ آ، توهان جي مرضي. هاڻي ان وقت ۾ جيڪا حڪومت هئي هڪڙي هندو راجا جير جي جي حڪومت هئي، جنهن کي توهان ٻڌو هوندو چرٻٽ راجا سڏيندا ها، ٻڌو هوندو. ۽ اهو مقولو به مشهور آ اسان جي سنڌ ۾ ته بيدادي نگري ۽ چرٻٽ راجا، ان جي حڪومت هئي، هندو هو. قلندر شهباز چيو توهان فقيرو خاموش ٿي وڃو، انشاء الله تعاليٰ سڀ ڪجهه صحيح ٿي ويندو. ڏينهن ذڪر فڪر ۾ گذري ويو، رات ٿي، ڇو ته رات جو راند تماشو ٿيندو هو، شوقين ماڻهو ويندا ها شوق پورو ڪرڻ، شراب پيئندا، زنا ڪندا، ناچ گانو ٿيندو. رات جو ٿي، قلندر شهباز پنهنجي ذڪر ۾ محو رهيو. اهي جيڪي شائقين.